تربت شہر کے علاقے سنگانی سر کے رہائشی صغیر نذیر گیس سلنڈر کی لیکیج کی وجہ سے لگنے والی آگ میں جھلس کر زخمی ہو گئے۔ صغیر نذیر کا پورا بدن جلنے سے وہ شدید تکلیف میں مبتلا ہیں۔ انہوں نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ من چائے بنائینگ بوتوں، اے واقعہ یعنی گیس لیک بوتا، من اے بونے داتا، من وتا کوتی راتگا، ہچ من نہ سدا، دامات آلات پشک درتا، تا پشک درتا، من جسم سجا گتا۔ پشک یعنی درگا گو من نزانتا کہ من جسم چہ کجا چہ بونے۔ شاباشی کہ زامات شر کہ چاہانی آپے پر کنگا ٹانکے سرا اتکگ من دیتے۔ اگہ ایشی ءَ میتیں من گوں بدن چلا گوں پر بوتگ اتوں شتگ اتوں۔ بس ہمیچو اللہ شکر، آئی اللہ توفیق بدیات۔ من دے گنجائشے منا نیست، من اسپتال 7 روچا، 6 روچا شتگ، پٹی ءَ ہر ہمیشاں بشودے یا ایشی تک نہ ششتگاں۔ من چونیں دار، دارے کاریں۔ مروچی دار گڈی کاریں باک۔ ہمسایگ ہمراہ دیں، دکان دیں، بس ہمے کار کن۔ غریبی گنجائش آیا، ہرچی پرمائنی، یکے را 10 کلدار، یکے را 5 کلدار، ہرچی اللہ آیانا توفیق بداں، بس۔ منی ہمیشیں۔ اے گونڈواں اگہ اللہ پاک من شر بی، آنا اجرات رسی، اج سمجھو کتے۔ ما ہمیں دعا ہے منی۔ انہوں نے مزید کہا کہ میں اس وقت اپنے بچوں کی کفالت کرنے سے قاصر ہوں۔ انہوں نے التجا کی کہ میرے علاج کے لیے حکومت اور انسان دوست حضرات مدد کریں تاکہ جلدی صحت یاب ہو جاؤں اور اپنے بچوں کی دیکھ بھال خود کر سکوں۔ وش نیوز، کیچ، بلوچستان۔